ڪهي آيا آهيو. اوهان کي اکين جي تهن ۾ جايون ڏيندي اهو ئي چوندس ته ڀلي ڪري آيؤ، اوهان هلي ڪري آيؤ، ڀلي ڪري آيؤ. اڄوڪي هن بزم ۾ اسان جي سنڌ جو، اسان جي ساڻيهه جو تمام نالي وارو راڳي ڀاڳچند لکاڻي موجود آهي، جنهن کي پاڻ ٻڌنداسين. انهي کان علاوه اسان جا الاهي سارا ٻيا معزز مهمان ويٺا آهن، انهن کي به ڀليڪار چئون ٿا پنهنجي پروگرام ۾. ۽ خاص طور تي ڪاڄ واسين کي هن ڪاڄ جون کوڙ ساريون واڌايون پهچائون ٿا. سائين منهنجا موسيقي جي محفل ٿوريء دير بعد شروع ٿيڻ واري آهي. ان کان پهرين توهان کي ڪجهه نظم ٻڌائڻ چاهيان ٿو، ڇو ته اسان جو دوست 18 ميل جي پٽن کان ڪهي آيو آهي، وفا سومرو لاهوتي نالي وارو شاعر به آهي، ان سان گڏ گڏ هڪڙو خوبصورت رپورٽر به آهي ۽ سوشل ميڊيا تي ڇانيل به رهي ٿو. وفا سومرو لاهوتي هجي، محبوب علي بگٽي هجي يا سڪندر جان سنڌي هجي. سڪندر جان سنڌي جو تمام وڏو نالو آهي سوشل ميڊيا تي ۽ انهي کان علاوه به اسان جو تمام پيارو دوست آ، ڀاء به آهي ته انهن دوستن جي فرمائش تي توهان جي نانء ڪجهه نظم ڪرڻ چاهيان ٿو.